میگزین و تاک کشگ بیگاں، بلکہ مشاعرہ ہم بیت کہ زمستان شاعری ناما، ہمے سردیانی موسم کہ ہمے دا گڑا فورٹ نمروا یا ڈیرہ غازی خان ءَ اے دمگا سعید مزاری ایں، چچا اللہ بخش بزدار ایں، حمید لیغاری ایں، زوراک بزدار ایں۔ زوراک بزدار ایں۔ اے سنگت کلیں ہوار بنت۔ پدا اے داشیں مئے سنگت استاں بلوچی اکیڈمی ءِ، آں بھی ہم اودا کانت۔ تو اے ایشیں کہ دوئیں مطلب نودربری بلوچستان اور اے نیمگا بلوچستان استیں، اے سنگت کستاں یک جاگہ بھی انت نا۔ پدا ہمیرگا یونیورسٹی نی نیاما ہم کہ بلوچستان ءِ اسٹوڈنٹ کہ استاں، آ اودا رواں، پدا مئے کوہ سلیمان ءِ سنگت بھی اودا رواں کہ پنجاب ءَ وانگا۔ تو آنی دوران ءَ بھی آنی درمیان ءَ یک کمیونیکیشن استیں، آ کریئیٹ بیگ انت۔ پدا ایدا کہ کوئٹہ کانت، بلوچستان یونیورسٹی ءَ یا خضدار یونیورسٹی ءَ یا اتھل یونیورسٹی ءَ یا تربت و دومی یونیورسٹی ءَ، تو اودا بھی ایشانی درمیان ءَ یک انٹریکشن۔ مئے خیال ءَ کہ اے ٹائم ءَ اے انتہائی ضروری ہے کہ ایدا شال بی، تربت بی یا اے نیمگا زبان ءِ سرا ہم کار بیتا، پدا کلچر ءِ سرا ہم کار بیتا، اکیڈمی ادا موجود آں، فار ایگزامپل، مطلب بلوچی اکیڈمی یا سنگت اکیڈمی، دومی سیمی اکیڈمی ہستاں، لیکن آ نیمگا اے چیزانی بازیں وقتے تکا کمی بیتا۔ نی سنگت ہمیشیں کہ سیوی اکیڈمی ناما شے سنگت کارا کنگا کہ ایشی نیاما چو میڈم گپا کہ جھل مگسی ءِ سنگت ہم گونا، جعفر آباد ءِ، نصیر آباد ءِ، اے سائیڈ ءِ سنگت گونا، اے سائیڈ ءَ، مئے سائیڈ ءَ کوہلو ءِ، بارکھان ءِ، اے سائیڈ ءِ سنگت گونا۔ تو آ استیں نہ صرف میگزین ءَ کشگاں، بلکہ آئی پجی پجی آئی اکیڈمی ءِ دومی مطلب نبشتہ، فار ایگزامپل، افسانانی کتاب یا آزمانکانی کتاب، ناول، اے وڑیں چیزاں استیں آ دیما آرگاں، تاکہ اکیڈمک دروشما بھی ما استیں کہ سلیمانی ڈائلیکٹ کستیں آئی ءَ دیما آرگ بنت۔ تو بالکل اے گپ تئی راست ایں کہ ضروری ایں کہ ادارانی بغیر استیں سوسائٹی دیما شت نہ کننا، معاشرہ دیما شت نہ کننا۔ تو مئے پدا گورنمنٹ ءَ چہ بھی دست بندی ایں کہ چونکہ بلوچستان نیاما اے وڑیں ادارہ جوڑ کرتگاں تی، فار ایگزامپل بلوچی اکیڈمی کہ آ فنڈ ہم دگے، تو اے سائیڈ ءَ کوہلو بھی ہاں، دلگوش بدم۔ جی ہاں، کوہلوانی یک بلائیں مسئلہ بیتا کہ اودا یک پبلک لائبریری ہے۔ آئی ءَ باقاعدہ بند کنگ بیتا، پدا آ استیں دومی مردماں قبضہ کرتا۔ نوں اے چکریں بلائیں المیہ ہے کہ کوہلو وڑیں علاقہ ہے کہ اودا تئی گورا لائبریری استیں، باید آ لائبریری فنکشنل بیت کہ اودا نوجوان بیاں واننت، لیکن آئی ءِ باوجود تو آئی ءَ بند کنئے اور آئی سرا قبضہ کنئے، ایشی ءِ مطلب ایشی کہ تو استیں سماج ءَ پشتا برگ لوٹ گئے۔ تو من گوشاں کہ اے ٹائم ءَ کہ موجودہ گورنمنٹ ہے یا موجودہ ادارہ مئے استاں، آ بایدیں اے سائیڈ ءَ زیادہ توجہ دیانت۔ چیا کہ اے ٹائم ءَ مئے وزیر اعلیٰ استیں، آ ہمے علاقہ مردمے، ڈیرہ بگٹی ہے، تو ضروری ہے کہ بھائی، سرفراز بگٹی صاحب کستیں آ ڈیرہ بگٹی ءَ لائبریری و اے وڑے اکیڈمی کستیں آ، تاکہ اے سائیڈ ءَ مئے زبان و ادب و کلچر استیں آ رکھینگ بنت۔ باز جوان۔ لازمی بلوچستان ءِ ہر دمگ دیمروی بکن، ہر علاقہ بادے ڈالچار کنگ بی، اودے ایجوکیشن، اودے ادب، اودے زبان، اودے کلچر دیما آرگ ءِ ضرورت است۔ ہمے وڑا لیب و گوازی ہم اہم ایں، پرچہ کہ اے ہم انسان ءِ صحت ءِ واسطہ، انسان ءِ دماغ ءِ واسطہ المی۔ صفیہ بانو ہاشمی وت ٹیبل ٹینس و ہاکی و نیٹ بال ہم لیب کتا۔ اے یک جوانیں چیزے کہ ہر شعبہ ءِ توکا صفیہ بانو ءَ وتی کردار ادا کتا۔ تو بارے اے بابت ءَ مارا سرپد دے۔ اس طرح سے ہے کہ ہم جب اسکول میں تھے تو تب تو ہم ڈسکس تھرو، یہ ساری چیزیں بھی، بوری والا گیم اور یہ سارا کرتے تھے۔ لیکن جب کالج میں آئے تو پھر وہاں پر ہاکی بہت زیادہ ان تھی۔ پھر ہاکی میں ہمیں بھیج دیا کہ آپ تیز دوڑتی ہو، اچھا ایکٹیو ہو، تو اس میں چلی جائیں کالج کی طرف سے۔ تو وہاں سینٹر فارورڈ تھی، بلکہ پھر مجھے کہنے لگے یہ آل راؤنڈر ہے، یہ فارورڈ پہ بھی کرتی ہے اور یہ سینٹر کو بھی پک کرتی ہے۔ تو پھر اس کے بعد مجھے چونکہ ہاکی میں اتنا انٹرسٹ نہیں تھا، تو میں چاہتی تھی میں ٹیبل ٹینس کھیلوں نا۔ تو میں نے پھر اپنی میم سے کہا، میم، یہاں پہ ٹیبل ٹینس کا ارینج نہیں ہو سکتا؟ کہتی، کیوں نہیں ہو سکتا؟ ہے، تو کوئی اس کو رن ہی نہیں کرتا۔ پھر اس کے بعد ہمیں ٹیبل ٹینس کی طرف رجوع کروایا، ہم لوگ ٹیبل ٹینس کھیلنے لگے۔ تو کالج میں تو اتنا زیادہ اچھا نہیں تھا، لیکن یونیورسٹی میں ہمیں بہت اس میں اسپیس ملا، بہت اچھا ہمارا چانس ملا، وہاں اچھے تھے۔ پھر ہم لوگ کھیلنے گئے، اسپورٹس سیف گیم کھیلنے گئے، جب دیکھنے گئے، وہاں پر بڑے اچھے، آپ کو پتہ ہے، انٹرنیشنل پلیئر تھے، فرجاد سیف تھے، عارف ناخدا، نازو شکور، طیبہ رسول۔ انہوں نے پھر مجھے، کیونکہ میں ٹی وی اناؤنسر تھی تو مجھے سارے پسند کرتے تھے۔ مجھے دیکھ کے خوش ہو رہے تھے کہ کوئٹہ ٹی وی کی اناؤنسر آئی ہوئی ہے۔ تو ہر کوئی چاہتا تھا ہمارے ساتھ کھیلے۔ تو مجھے انہوں نے سروس اٹھانا سکھائی، جو فرسٹ سروس۔ تو وہاں کے بال ہی اور تھے، ہمیں بال اور دیے جاتے تھے، وہاں کے بال اور تھے، وہاں کی بڑی فاسٹ بال تھی۔ تو وہ پھر ہم جب وہاں سے کھیل کے آئے تو پھر ہمارا نیشنل گیم تھا، کراچی میں مقابلہ تھا۔ پھر ہم لوگ کراچی گئے تو وہاں سے ہم جیت کر آئے، یہ اپنا ٹیبل ٹینس ہم لوگ جیت کر آئے، سنگل ڈبل دونوں جیتے ہم نا۔ گریٹ۔ پھر اس کے بعد یہ نیٹ بال کا تھا، نیٹ بال مجھے بہت اچھا لگتا تھا، کیونکہ میں اس میں سر کا بھی استعمال کرتی تھی، نیٹ میں کافی میں لمبی تھی نا، ہاں۔ تو میں سر کا بھی استعمال کرتی تھی۔ جی۔ تو اس میں میرا جو پاس ہونا بہت ضروری ہوتا تھا، مطلب، جی۔ میرا خواہ مخواہ میں پاس ہو جاتا تھا، میں لمبی تھی۔ ہاں۔ تو باقی لوگ سارے دیکھتے رہتے تھے کہ یہ صفیہ ہر بار ہی گول کر کے چلی جاتی ہے، جی۔ اور نمبر لے لیتی ہے۔ تو اس طرح ہم نے اپنے کالج کا بھی نام روشن کیا، کیونکہ میں پی ٹی وی میں تھی، ریڈیو میں تھی، تو ہمارے ٹی وی کا بھی نام روشن ہو رہا تھا، ٹی وی ریڈیو کا بھی ہو رہا تھا، اور ہمارے اسکول، اپنے یونیورسٹی کا بھی ہو رہا تھا۔ تو ہم نے بڑے انجوائے، لائف کو بڑا میں نے انجوائے کیا، میں نے ہر گیم کیا، ہر وہ کچھ کیا جس میں عزت سے رہ کر کام کرنا چاہتی تھی، میں نے وہ سارے کام کیے۔ اور جو سماجی کاموں میں، میں تھوڑا سا بتاتی چلوں کہ مجھے ایوارڈ ملے، جو زرعی پروگرام میں نے بلوچستان پیکج ان کیا تھا، آپ کو پتا ہے نا، بلوچستان پیکج ان ہوا تھا، وہ میں نے کیا تھا۔ تو اسلام آباد سے وہ میں نے ان کیا، چھوٹا سا پروگرام تھا منڈی کے بھاؤ، اس کو میں نے بڑھایا۔ تو میرے ڈی جی نے کہا، یہ بہت اچھا پروگرام ہے، اس کو تم بڑھاؤ، اس کو بلوچستان پیکج میں لاؤ۔ پھر میں نے مسز ثریا الدین صاحبہ سے بات کی، مسز سید ہاشمی صاحبہ سے بات کی، سب کو میں نے آن لائن لیا۔ راجہ کلثوم صاحبہ تھی اس وقت، زندہ تھے، حیات تھیں۔ تو اس طرح میں نے بلوچستان پیکج کرتے کرتے پھر زرداری صاحب، مجھے کہا گیا کہ خود دیکھ رہے ہیں صدر صاحب آپ کو، اور انہوں نے یہ پروگرام کو بہت سراہا ہے اور آپ نے اچیو کیا ہے یہ، اور اسی کو آپ کنسیو کر چکی ہیں، آپ اس کو پروگرام کریں۔ میں نے کہا، نہیں بھئی، یہ تو بڑا سخت پروگرام ہے، یہ تو مرد ہاتھ اٹھا لیتے ہیں، تو میں کیسے کروں گی؟ پھر سرفراز صاحب خود آئے میرے پاس، کنٹرولر، جی۔ کہا، بیٹا تم کرو، یہ تم نے کنسیو کیا۔ پھر میری میم تھی، چونکہ میں پردیس میں تھی، اس کو میں اپنی ماں کی طرح سمجھتی تھی، اس کی بات نہیں ٹالتی تھی۔ جی۔ تو میم نے کہا، بیٹا اپنی بھی لاج رکھو، میری بھی رکھو، اس میں تمہاری عزت ہے، دیکھو اس وقت کنٹرولر صاحب خود کہہ رہے ہیں، تو تم کرو۔ پھر فخر عباس صاحب تھے، انہوں نے بھی کہا، چلو بیٹا کر لو پروگرام نا۔ میں نے کہا، سر تو یہ پروگرام لا کے مجھے کون دے گا؟ انہوں نے کہا کہ ہم تمہیں تحقیقاتی کونسل کا وہ بتاتے ہیں، تم چلی جاؤ، وہاں پر الطاف حسین صاحب ہیں۔ اتنے اچھے انسان تھے، انہوں نے مجھے اتنا مٹیریل دیا سر، میں ساری رات بیٹھ کے اس کو پڑھتی تھی، ہاں۔ اس میں سے سوالات بناتی تھی 15، 15۔ اور آپ کو پتا ہے کہ سائنٹسٹ کے گردنوں میں سریے ہوتے ہیں، وہ تو 1000 پہ کہاں آتے ہیں اور کہاں ایسا اچھا بولتے ہیں۔ لیکن جب میں پروگرام کرتی تھی، میں احادیث مبارکہ سے اٹھاتی تھی اور اس پہ بھی ختم کرتی تھی۔ بڑا پیارا پروگرام، میں نے اس کا میوزک بڑا اچھا بنایا تھا۔ چاروں صوبوں کو ملا کے، اس وقت گلگت بلتستان جو ہے نیا نیا صوبہ بنا تھا، اس کا بھی میں نے ٹیون شامل کی۔ گریٹ۔ اور بڑا ہی پیارا میری وہ چنک جو بنا تھا میرا، اس کا ٹیون بنی تھی، اس کی سگنیچر ٹیون بڑی پیاری بنی تھی۔ بہت زبردست۔ وہ پھر میں نے جب پروگرام کیا تو مجھے نظر محمد گوندل صاحب نے ایوارڈ دیا۔ ہاں۔ 3 دن تک ٹی وی پہ چلتا رہا، یہ ڈی ایم ٹی میں صبح چلتا رہا۔ اور پھر میں نے جب محترمہ بے نظیر ٹرانسمیشن کی، اس پہ بھی مجھے ایوارڈ ملا۔ معاونت کی میں نے، میم کی، ہماری جو پی ایم تھی، ان کی میں نے معاونت کی، اس پہ بھی مجھے ایوارڈ ملا۔ مطلب باز زبردست تئی بھائی خدمت۔ جی۔ سک بازاں تو ہر نیمگا لیب، گوازی بھی، ریڈیو، ٹی وی، ہر نیمگا کرا۔ جی، جمیل صاحب، اے وڑیں جنک کہ ہر شعبہ زندگی توکا کار کنگ پدا دورا چو مشکل بوتا۔ تو ای رول ماڈل ہم پہ ایدگہ جنکانی واسطہ، تو ای بابت چیزے گوشے؟ جی ہو ڈاکٹر صاحب، بالکل، ڈاکٹر صفیہ صاحبہ تو مزیں یک جہدے کہ ہما ٹائم ایشی شروع کتا کہ آ ٹائم تصور بھی کت نکا کہ بلوچستان ءَ شے زالبولے بھی آئے اور ٹی وی سرا پروگرام کت۔ تو نی نوکیں جنکانی واسطہ اپرچونیٹی باز زیادہ۔ مرشی سوشل میڈیا ہنچیں پلیٹ فارم داتا کہ ترا اے چیز ءِ پورا سیٹ اپ ءِ ضرورت نہ ہے۔ جی۔ تو لوگ نشتگا یک جوائیں فتی یک پروگرامے ہستے۔ ادھر مجھے ایک شعر یاد آ رہا ہے، ہاں۔ تندی باد صبا۔ واہ۔ تندی باد صبا سے مت گھبرا اے عقاب، یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے۔ گریٹ۔ تو ہم نے یہی سمجھا ہے کہ جو دھکے آ رہے ہیں نا، جھونکے آ رہے ہیں نا، یہ ہمیں بلندی کی طرف لے جانے کے لیے آ رہے ہیں۔ بالکل ایسا۔ اچھا، صفیہ، انچیں ریڈیو، ٹی وی، انچیں واقعہ، قصہ، انچیں ترا یاد بھی تو انچو وقت پروگرام کتا، ایک قصہ مرا شیئر بکن شنگ۔ جی، مجھے ایک ٹی وی کا واقعہ یاد آ رہا ہے کہ ایک دفعہ میں نے ساڑی باندھی تو سب کہیں دوردرشن، دوردرشن، اس طرح مجھے چھیڑے نا، تو میں بڑی پریشان ہوئی۔ تو ایک پروگرام تھا تو اس کی میں آئی، جب اناؤنسمنٹ لائیو ہوتی ہے ظاہر ہے ہماری، تو میں نا وہ بھول گئی۔ اناؤنسمنٹ بھول گئی، نروس ہو گئی۔ نئی نئی آئی تھی میں ٹی وی پہ، تو میں بھول گئی۔ اور میں نے آن ایئر زور زور سے رونا شروع کر دیا نا۔ تو میرا جو پی سی تھا وہ کہے کہ آگے بولو، کچھ بولو، غلط بولو، آگے چلو، کچھ بولو، آگے چلو۔ تو میں کہاں، میں روئے جا رہی، روئے جا رہی۔ خیر، پھر مجھے جب ہوش آیا تو میں نے اناؤنسمنٹ ختم کی، کسی طریقے سے میں نے کی۔ پھر سارے مجھے چپ کرائے، تو سدائی صاحب تھے۔ تو میں گئی، میں نے کہا، سر، میں نے غلطی نہیں، میں نے بہت بڑا غلطہ کیا ہے نا، اب بے شک مجھے نکال دے۔ تو میرے سر پہ ہاتھ رکھا انہوں نے، نہیں بیٹا، تم بہت اچھا بولتی ہو، تم پتہ نہیں کیوں گھبرا گئی، مجھے نہیں سمجھ آئی کون تھا تمہارے پاس اس وقت ٹی وی سامنے کون تھا۔ تو ایک بندہ تھا، میں اس سے گھبراتی تھی، تو میں نے اس کا نام لیا، تو کہنے لگے کہ آئندہ یہ تمہارے سامنے کبھی نہیں آئے گا، جب تم آن ایئر جاؤ گے، یہ بندے کو میں کبھی تمہارے اس میں اسٹوڈیو سی میں نہیں آنے دوں گا۔ تو یہ ہے کہ پھر مطلب میں نے کبھی اس کے بعد بلنڈر نہیں کیا، میں سنبھل گئی۔ تو انہوں نے کہا، نہیں، غلطیاں انسانوں سے ہوتی ہے اور تم نے مان لیا، بڑی بات ہے۔ چشیں واقعہ باز کتا بازیں استاں۔ جمیل صاحب، گڈسرا مئے لس مردماں کہ آ جنکاں کم سے کم دیما آگ لوٹاں، خاص کر شما بیلٹ وتی جنکاں ایجوکیشن ءَ، پرچہ کہ صفیہ بانو ءَ بچار، سفر ءَ بچار، ہر جنک وتی کردار ءَ پیلو کنگ لوٹی تو آہاں چے مات و پتاں چے دستخواست کنیں، دستبندی کنیں؟ جی، ما ڈاکٹر صاحب، شمئے پروگرام ءِ واسطہ چے اے دستبندی کناں گوں مئے خاص کر کوہ سلیمان ءِ یا علاقہ چے کہ آ وتی جنک کستیں آ کم سے کم یونیورسٹی ءِ تعلیم تک ءَ دے بیاراں۔ جی۔ آنی ارلی میرج کستیں یک بلائیں یک مسئلہ ہے کہ ما ہستیں۔ پدا ارلی میرج بھی چلو یک حدے تک ءَ ٹھیک ہیں، لیکن آئی ءَ پدا آئی ءِ وانگ کستیں، آئی ءِ لائف کیریئر کستیں، آ بالکل ہلاس کنگ بیت۔ جی۔ تو منی دستبندی ہمیش ہیں کہ کم سے کم آ ایجوکیشن ءِ یا یونیورسٹی نی تک ءَ روگ ءِ اپرچونیٹی دے با، آئی ءَ دیما گڑا آ وتی راہ وت پچ کناں، جی۔ آ وت سہیگاں کہ آ چون، چیا کہ مرشی باندا لیپ ٹاپ و انٹرنیٹ و اے آئی، آرٹیفیشل انٹیلیجنس، اے چیز آتکگاں۔ مرشی آ لوگا نشتگا بھی وتی یک ارننگ ءَ کت کناں، وتی ایجوکیشن ءَ بھی دیما برت کناں، لیکن کم سے کم آ اخریں اپرچونیٹی دیگ بھی کہ آ اے چیزا ہیل گراں، اے چیزا سکاں، گڑا آ استے وتی لائف ءَ ہم جوانی گزارت کت کناں، وتی چکانی لائف ءَ بھی ہم جوانی کا دیما برت کناں۔ تو منی دست بندی ہے کہ کم سے کم زالیں چک استاں، جنکیں چک استاں، کم سے کم تعلیمی ادارانی نیما برگ اور یونیورسٹی نی تکا دے سر کنگ والدینانی ہم کاریں، آہانی باز ضروری ہے۔ باز، باز منتوار۔ میڈم، مختصر، ہما جنک کہ تعلیم حاصل کرن تو آہانی بابت مختصر۔ اس میں میں کہتے ہیں سمندر کو کوزے میں بند کرنا کہ ایک عورت کی تعلیم پوری قوم کی تعلیم۔ جی۔ تو عورتوں کو تعلیم ضرور دلوانی چاہیے۔ ایسے جو موبائل دیکھ رہی ہیں، اس میں کیا کیا دیکھ رہی ہیں، تو بہتر یہی ہے کہ ان کو اچھی تعلیم کے لیے ادارے قائم کر دیے جائیں۔ اور حکومت کے پاس اگر اتنے وسائل نہیں ہیں تو کہیں پرائیویٹ سیکٹر جو جیسے کوئی این جی اوز ہو گئے، کوئی اور ادارے ہو گئے، ان کو آگے لائیں اور ان کی فنڈنگ سے، جیسے ابھی پی ٹی وی، ریڈیو، یہ فنڈنگ سے آ رہی ہے، تو ان کو بھی فنڈنگ ہوگی اور تعلیم بھی عام ہوگی۔ بہت شکریہ، جی۔ جمیل صاحب، تئی مہربانی، میڈم، تئی باز باز مہربانی کہ شما آتکے۔ بہت شکریہ۔ جی شرپداراں، سماجی ترقی، ٹیلنٹ، دیما آہگ بلوچستان ءِ مختلف موضوعانی سرا ما گپ جت کو۔ بازیں انچیں گپ استاں کہ مئے پش کپتاں، بلے لازمی کہ معاشرہ، سماج، صوبہ، علاقہ ہما وقت ترقی کن کہ مردین انچو ہمراہی ءَ جنین ہم کوپگ بباں، ہر کار ءَ بکناں، پرچہ کہ جنین ہم انسان ءَ قدرت ءَ پیدا کتگاں، جنین ہم صلاحیت استیں۔ جنین ایوکا لوگ ءِ کار ءِ واسطہ نہ، بلکہ لوگ ءِ کار ءِ ہمراہی ءَ در ءِ کار ءَ ہم کت کناں، تو اے وڑیں موقع دیگ المی۔ تو اگاں تشے معاشرہ دیما شتے ملکانی وڑا بہ بی، تو آ ترقی بکا، معاشی خود کفالت یا وت جہلی برسی، تو وت جہلی ہمیں وڑا بوتگاں کہ آ سماجی حوالہ، معاشی حوالہ ترقی بکاں، تو معاشرہ توکا بدگاں۔ شرپداراں، گوں ہمے دانکا وتی مہماندار ڈاکٹر زاہد دشتی ءَ مروچی کہ دیوان ءِ سوجکار منظور ترین ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ ءَ۔